ناظرين بڊاڻي ۾ ڪي ڪي بند جي پچنگ جو ڪم تيزي سان هلندڙ آهي پر علائقي واسي خوف کان لڏپلاڻ شروع ڪري ڇڏيو آهي ان حوالي سان پيش آهي رياض ڀٽو جي هيء رپورٽ. جي ناظرين اسان هن وقت موجود آهيون بڊاڻي لڳ ڪي ڪي بچاء بند تي جتي اپران ۽ پيچنگ جو ڪم تيزي سان جاري آهي ۽ هتان جا جيڪي ڳوٺاڻا موجود آهن اچو ته هنن سان ڳالهه ٻولهه ڪيون هنن جو ڇا چوڻ اسان هي جيڪو ڪم هلي رهيو آهي ان ۾ اسان انتهائي مطمئن آهيون هي اسان کي خوشي ٿي آهي جو حافظ عبدالنواز چاچڙ اسان جو هي ڪم کڻي آيو آهي اسان هتان جا رهواسي آهيون پهريان اسان کي وڏو خطرو هو درياء پائڻ جو بند پائڻ جو وڏو خطرو هو جڏهن هي ڪم اسٽارٽ ٿي ويو آهي الله جي مهرباني سان هاڻي جيڪو آهي پاڻي به جيڪو آهي سو پوئتي بيٺو آهي ۽ خطرو بند کي ناهي هي جيڪو پيچنگ جو ڪم هلي ٿو تمام بهترين ڪم هلي ٿو پٿر به جيڪا آهن تمام سٺا پٿر لٿا ويا آهن هتان جيڪي مشينري آهي اهو به ڪم تمام بهترين نموني سان ڪري ٿي خاص طور تي اسان انتهائي ٿورائتا آهيون حڪومت جا جيڪو رب رضا چاچڙ هي ٺيڪو کنيو آهي اسان ڳوٺاڻا جيڪا رهواسي آهيون خوش نصيب آهيون جيڪو اهڙو ايماندار جيڪو آهي پنهنجو ٺيڪيدار هتي مقرر ڪيو آهي ان کي ٺيڪو ڏنو ويو آهي. جي فرسٽ ڪلاس ڪم هلي رهيو آهي ۽ اسان هتي ڳوٺاڻا آهيون هتي جيڪو آهي ته ڪم بهترين هلي ٿو اپران جو ڪم هلي ٿو ۽ پچنگ جو ڪم هلي ٿو فرسٽ ڪلاس مطمئن آهيون اسان انتهائي وڌيڪ ڳوٺاڻا جو خوش ٿيا آهيون جو حافظ ربنواز خان کي جيڪو آهي ته پنهنجا پئسا آهن يا اوڏانهن ملن ٿا الائي نه ملندا آهن پنهنجي خرچي به تي به في الحال جيڪو آهي ته اهو ڪم ڳوٺاڻن جي لاء سهولت ڪئي اٿس انهي جا اسان ٿورائتا آهيون وڌ ۾ وڌ بهترين ڪم هلي رهيو آهي. ويٺا هئاسين ان بند بند نه ٺتو اسان لڏي آياسين تون ٽپڙ کڻي اوڏي هيٺ ويٺا هئاسين بند ڪون هاڻي ڪم ماشاءالله صحيح هلي ٿو اسان جو پروگرام هتي ساڳو بند تي ويهڻ جي لاء ان ٽيم اسان کي ڪم صحيح لڳي ٿو استاد رب نواز جو ڪم صفا ٺيڪ ٺاڪ لڳي ٿو ڪم ڪار صحيح هلائي ٿو پٿر بٿر صحيح پيچنگ ٿين ٿا هن ٽيم به ٽرالا بالا هلن ٿا اڃا تڪ ڪم ڪار صحيح هلي ٿو. جي ناظرين توهان ڳوٺاڻن جون ڳالهيون ٻڌيون هنن جو اهو چوڻ هو هتي جيڪو ڪم هلي رهيو آهي اهو اپران ۽ پيچنگ جو ڪم هلي رهيو آهي تمام مضبوط ڪم ٿي رهيو آهي ۽ اسان ان ڪم مان تمام مطمئن آهيون ڪئميرا مين منظور احمد ڀٽي سان گڏ رياض ڀٽو ميران ٽي وي بڊاڻي.